نعرہ سݨا ڳئے، کفار کوں ہلا ڳئے۔ میں تہاݙے لبیک دے نعرے سݨ سݨ کے میں ݙو چار شعر یاد کیتے۔ بھائی جان، اتھائیں ای پڑھݨا چاہنداں۔ ماشاءاللہ، عتیقیہ ساؤنڈ، اللہ وسدا رکھے۔ ہݨ بھائی جان شعر مکے، تساں لبیک دا نعرہ میݙے نال مرویسو۔ بھائی جان میں پڑھݨا چاہنداں، لبیک دا نعرہ لایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے، لبیک دا نعرہ لایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے، ستی قوم کوں آن جڳایا، ستی قوم کوں آن جڳایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے، ستی قوم کوں آن جڳایا۔ ہتھ چا تے لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ مہربانی سئیں۔ میں پڑھدا پیاں، ہر ویلے نعرہ لبیک دا لیندا ہا، ہر ویلے نعرہ، ہر ویلے نعرہ ہر ویلے نعرہ لبیک دا لیندا ہا۔ قاری وسیم، ہر ویلے نعرہ لبیک دا لیندا ہا، عاشقاں دے یار او جگر ٹھریندا ہا۔ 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 ہر ویلے نعرہ لبیک دا لیندا ہا۔ ہر ویلے نعرہ لبیک دا لیندا ہا۔ عاشقاں دے یار او جگر ٹھریندا ہا۔ ساکوں سبق لبیک پڑھایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے۔ ماشاءاللہ، اللہ تہاݙی محبت کوں سلامت رکھے۔ آؤ بھائی جان، ٻیا شعر پیش کرݨا چاہنداں۔ آکھو حضور دی شان وچ جو کجھ میں لکھے، آکھو میرا بابا خادم رضوی قبر وچ خوش ہوسی۔ حضور دے عاشق ٻیٹھے ہو، بھائی جان میں پڑھدا پیاں، قاری وسیم صاحب توجہ رکھیسو، میں ول کون آکھاں، حاجی شجاع صاحب، بھائی جان سوہݨی محفل، سوہݨے حضور دے عاشق، میں پڑھدا پیاں، بھائی جان توجہ رکھیسو۔ وݙے وݙے رضوی برج ہلیندا ڳئے۔ واہ، سبحان اللہ، کیا بات ہے۔ وݙے وݙے رضوی برج سجیندا ڳئے، ختم نبوت ال جھنڈ او لیندا ڳئے۔ ہتھ چا تے، ہتھ چا تے سبحان اللہ۔ وݙے وݙے رضوی برج سجیندا ڳئے، وݙے وݙے رضوی برج سجیندا ڳئے، وݙے وݙے رضوی برج سجیندا ڳئے، ختم نبوت ال جھنڈ او لیندا ڳئے، ختم نبوت ال جھنڈ او لیندا ڳئے۔ ساکوں عشق دا سبق پڑھایا، ساکوں عشق دا سبق پڑھایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے، ستی قوم کوں آن جڳایا خادم رضوی نے، او یار خادم رضوی نے۔ حضرات، آخری شعر، آخری شعر، بھائی جان، توجہ کریسو، میں کیوں نہ آکھاں، جیڑھے لبیک دے نعرے مریندن، اے ویسن کتھاں؟ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ طارق، بھائی جان، کتھاں ویسن لبیک دے نعرے مرݨ والے؟ اللہ دی قسم ہے، 4.5 سال دا ٻچہ وی ہتھ چا کے لبیک دے نعرہ مریندے۔ اللہ عزت ݙیوے۔ آؤ بھائی جان، میں ݙساوݨا چاہنداں، توجہ رکھیسو۔ لبیک والے مالک، لبیک والے مالک کئی جڳ اڑسن۔ لبیک والے مالک کئی جڳ عرش نال حضور دے جنت چ وڑسن۔ سبحان اللہ۔ بے شمار۔ اٹھی تے، اٹھی تے، اٹھی تے کھڑا ہو تے۔ ماشاءاللہ۔ بے شمار، بے شمار۔ رضوی تیرے جاں نثار۔ اچا تے، اچا تے نوکر بݨ کے، جیو۔ رضوی تیرے جاں نثار۔ رضوی تیرے جاں نثار۔ جب تک سورج چاند رہے گا۔ رضوی تیرا نام رہے گا۔ جب تک سورج چاند رہے گا۔ رضوی تیرا نام رہے گا۔ جب تک سورج چاند رہے گا۔ رضوی تیرا نام رہے گا۔ گستاخ رسول کی ایک سزا۔ سر تن سے جدا، سر تن سے جدا۔ گستاخ رسول کی ایک سزا۔ سر تن سے جدا، سر تن سے جدا۔ گستاخ رسول کی ایک سزا۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ بھائی جان، اے میں کلام کجھ عرصہ پہلے پڑھیا ہے، ماشاءاللہ سائیں ول آ ڳئے، وت محفل بہار آ ڳئی ہے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ پیر سید معین شاہ صاحب، پیر سید شفیق شاہ صاحب اور ماشاءاللہ ماشاءاللہ۔ آؤ بھائی جان، قبلہ حضور سید دانش سائیں۔ سبحان اللہ۔ میں جݙاں اے کلام پہلے پہلے دفعہ پڑھے مظفر گڑھ شہر دے اندر، تے اتھوں دا جیڑھا تھانہ سٹی مظفر گڑھ شہر ہے، انہیں میرے کوں میسج وی کیتے، انہیں آکھیا اگر جلسے پڑھدے تاں ول اے لبیک دے نعرے نہ مارے کر۔ سبحان اللہ۔ اے نعت نہ پڑھی کر۔ میں آکھیے اساں تاں حضور دے نوکر ہاں، جنگل دے جانور بندے پچھو چلے یار دی تانگھ اچ رہندے ہیں۔ سبحان اللہ۔ مرشد کریم، میں شعر پیش کرݨا چاہندا، جیڑھے لبیک دے نعرے مریندن، انہاں دا کیا مقام ہے، میں پڑھݨا چاہندا۔ لبیک والے مالک کئی جڳ عرش۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ لبیک والے مالک کئی جڳ عرش نال حضور دے جنت چ وڑسن، نال حضور دے جنت چ وڑسن، نال حضور دے جنت چ وڑسن۔ سب سبق لبیک پڑھایا، سب سبق لبیک پڑھایا، خادم رضوی نے او یار، خادم رضوی نے۔ آؤ بھائی جان، عاشق دی ڳل سݨاواں۔ آکھو سرزمین اسلام آباد تے ٻیٹھے، ݙاڑھی پسائی ٻیٹھے، اکھیں چوں نیر وہائی ٻیٹھے، آہدا ٻیٹھے، کوئی مدنی یار دا حال ݙیوے۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ثنا خوان مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ سبحان اللہ۔ بھئی وسیم صاحب دا حکم ہے، او آہدے اوہا نعت توں شروع کر ݙے، جیڑھی اکھ یار دا روضہ ݙیکھݨ واسطے سکدی ودی۔ واہ، سبحان اللہ۔ بھائی جان پڑھدا پیا، سکدے مرنا ونڄاں میں، منت لیسو سے کائنا، کر وعدہ ولا سݙویسو کائنا۔ سکدے مرنا ونڄاں میں، سکدے مرنا ونڄاں میں، منت لیسو سے کائنا، کر وعدہ ولا سݙویسو کائنا۔ سکدے، جیڑھا یار واسطے ٻیٹھے ہتھ چا ݙیکھے۔ سکدے مرنا ونڄاں میں، سکدے مرنا ونڄاں میں، منت لیسو سے کائنا، کر وعدہ ولا سݙویسو کائنا۔ قبلہ پیر دانش سائیں، شعر تہاݙی اکھیں دی نظر، میں پڑھدا پیا، اساں لوک جو یار فقیر ہسے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ سوہݨے یا رسول اللہ۔ لوک جو یار فقیر ہیسے، ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں، تہاݙے ہتھ شاہ، ساݙے ہتھ کاشا، تہاݙے نال رلوں اوقات کتھاں۔ او سئیاں دیر نہ کر، زہرا دا بابا، حسنین دا نانا۔ سئیاں دیر نہ کر، اساں گھر ونڄݨے، ساݙی لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں اطہر پکھی واس ہیسے، کوئی رات کتھاں، کوئی رات کتھاں۔ سکدے مر نہ ونڄاں میں، سکدے مر نہ ونڄاں میں، منت لیسو تے کائنا، کرو وعدہ ولا سݙویسو تے کائنا۔ اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتا ہئی، ایویں رو رو کے مرساں، جیڑھا کرم کیتے، ایویں رو رو کے مرساں، جیڑھا کرم کیتے۔ اکھیں روندیاں کوں ماہی، اکھیں روندیاں کوں ماہی، ول سݙویسو تے کائنا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ثنا خوانِ مصطفیٰ۔ سبحان اللہ، واہ، سبحان اللہ۔ سوہݨے سید ٻیٹھن تے رنگ لڳدا پئے محفل اچ۔ سئیں، ہک سرائیکی دی رباعی، مرشد کریم پیر فرید دی، میرا کوٹ دا گھوٹ کیا ٻیٹھا آہدے۔ آپ آہدے ٻیٹھن، تیݙی یاد میں ماندہ ای کیتے۔ واہ، سبحان اللہ۔ سوہݨیا ماہیا، سبحان اللہ۔ تیݙی یاد میں ماندہ ای کیتے، بھانویں کہیں الووں میں رو پئیاں، یا پت ہلے، یا در کھڑکے، یا تاں کرلے میں رو پئیاں، یا ماڳ بھرے، یا باجھ تکے، ہن وال کھلے میں رو پئیاں۔ اڄ کڈھا سبقت انہیں سینگی دا، تیݙا ناں جو آئے میں رو پئیاں۔ اے جلا کنا ہمیں تیݙا کرم حبیبا۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ بھائی جان، کوئی حاجی ٻیٹھا ہووے، ہوں توں پچھو، جݙاں مدینے شریف ویندے پہلی نگاہ پوندے جو آندی دھاں نکل ویندی ہے۔ سئیں دے اکھ روضے تے جݙاں نگاہ پوندی ہے، قاری وسیم، حضور دا غلام آہدے، سوہݨا میں کمینہ کتھاں، تیݙی ذات کتھاں۔ بھائی جان، نبی دا نوکر کیا آہدے، حاجی سجاد صاحب، ایہو گل کریندے، اینجھا لائق نہ ہم تہاݙا کرم حبیبا، اینجھا لائق نہ ہم تیݙا کرم حبیبا، تہاݙا کرم تھیا سہی، میݙا جاڳا نصیبا، تہاݙا کرم تھیا سہی، میݙا جاڳا نصیبا۔ ستے ہوویں تے ماہی، ستے ہوویں تے ماہی، جڳویسو تے کائنا۔ الویسو تے کائنا میرے سوہݨے۔ ستے ہوویں تے ماہی، ستے ہوویں تے ماہی، ستے ہوویں تے ماہی، جڳویسو تے کائنا، کرو وعدہ ولا سݙویسو تے کائنا۔ ضرور پڑھدا، ضرور پڑھدا۔ میرا بابا آہدے، حضرت اویس دی شان سݨاؤ سئیں۔ حضرت غوث، ذرا غزل تے رہندے۔ واہ، سبحان اللہ۔ اٹھ چھڑیندا ہے، اڳوں سئیں دی بارگاہ چ روندا کھڑے، ماں مدینہ کیتی کھڑے، حوا کوں آہدے، حوا، میݙے سلام تے میݙے یار کوں ݙیویں چا۔ واہ، ہائے، کیا بات ہے۔ عاشق روندا کھڑے، بابا سئیں اکھ چ اکھ ملا تے شعر سݨیں۔ میں پڑھدا پیاں، حضور دا عاشق کیا کھڑا آہدے، کوئی مدنی یار دا حال ݙیوے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کوئی کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے میں ڈھول ݙیواں، میݙے درد فراق دی ڳالھ سݨے، ہک ڳالھ مکے میں چول ݙیواں، میݙے حال تے مدنی چا حال کرو، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرے جو تول ݙیواں۔ اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتا۔ نوجوان، اللہ تیݙا ہنجوں قبول کرے، تیری حضور دی یاد چ ہنجوں۔ اللہ اکبر، یا رسول اللہ۔ غلام رفیق، اٹھی دا نعرہ سݨا، اٹھی تے، اٹھی دا نعرہ سݨا۔ ہاں، حضور دا عاشق، بسم اللہ۔ اللہ اکبر، یا رسول اللہ۔ حق جانیا۔ یا علی، زندہ باد۔ واہ۔ ایجھا لائق نہ ہم۔ واہ، سبحان اللہ۔ تیݙا کرم حبیبا۔ ہائے ہائے۔ اللہ کرے، جیڑھے اکھیں یار دا روضہ ݙیکھݨ واسطے سکدیاں ودن۔ میݙا کریما، اڄ ایں رات دا صدقہ، اے تیݙے گھر اچ ٻیٹھن، اے سوہݨے سید ٻیٹھن۔ واہ۔ انہیں سید دا صدقہ، انہیں یار دے نوکرے کوں، انہیں روندے کوں رہا چا۔ ماشاءاللہ، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جانیا۔ نعرہ حیدری۔ کیا بات ہے، واہ، واہ قاری صاحب، واہ، کیا بات ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ جݙݨ بندہ قبر اچ ڳیا پیا ہوسی نا، قبر اچ۔ واہ۔ رشتہ دار چھوڑ ہوسن، بھرا چھوڑ ہوسن، ہر کوئی چھوڑ ہوسی، قاری صاحب۔ صحیح، ہر کوئی چھوڑ ویندا ہوسی کہ حضور دا غلام کلھا قبر اچ ڳیا پیا ہوسی۔ ول منہ مدینے کر تے آکھسی، سوہݨا ہݨ تاں آؤ چا، ہݨ تاں آؤ ہا، دیدار کرو ہا۔ پیر فرید کیا ٻیٹھا آہدے، او ہݨ آؤ ہا، ہݨ آؤ ہا، او کدی آویں ہا، کدی آویں ہا، میݙی اجڑی جھوک وساویں ہا۔ مرشد دانش علی سئیں، حضور پیر فرید دا کلام ہے۔ تہاݙی اکھیں دی نظر، کوٹ دا گھوڑ کیا ٻیٹھا آہدے۔ ہاں روہی۔ خالی ہک بندہ سر لݙیندا ٻیٹھے۔ او آہدے جتنا زور لاوے لا، میں نہیں ہلیندا۔ او چپ دا روزہ رکھی ٻیٹھے، انج لڳدے کوئی چکھی ٻیٹھے۔ او آہدے نعت خواں بھاویں میک تے مر ونڄے، او چاولیں تے اکھ رکھی ٻیٹھے۔ اے پیر فرید دا کلام ہے، کجھ عشق ݙیو، محبت ݙیو، پیار ݙیو، ہتھ چا تے سبحان اللہ سارے ݙیو، جیو۔ بھائی جان پیر فرید دا، میں ول کیوں نہ آکھاں، ہر ویلے تانگھاں یار دیاں، ہر ویلے، ہر ویلے، مفتی صاحب، تانگھاں یار دیاں، متاں رو رو کاں کوں ماراں، قاصد بھیڄاں سارا پاواں، میݙا تھی ڳیا حال بیماراں۔ تیں ٻاجھوں میݙا جیوݨ کوڑے، بابا خادم رضوی آہدا ٻیٹھے سوہݨا، تیں ٻاجھوں میݙا جیوݨ کوڑے، سوہݨا تیں ٻاجھوں، یا رسول اللہ، یا حبیب اللہ، ماہیا شالا مدینہ وسدا رہویں۔ سئیاں تیں ٻاجھوں میݙا جیوݨ کوڑے، تے اندروں درد ہزاراں، خواجہ غلام فریدا، میں تاں ایویں روواں جیویں وچھڑے کوچ قطاراں۔ او کدی آویں ہا، کدی آویں ہا، میݙی اڄڑی جھوک وساویں ہا۔ 5 منٹ بچ ڳئے میرے ٹائم وچوں، 11 بجے تک میرا ٹائم ہے۔ 5 منٹ تے فرمائشاں ترائے بچے پن تے ہک شعر مولا حسین دا قصیدہ، بھائی وسیم دا حکم ہے میرے سوہݨا بھرا، تے ہک شعر، اے میرے سڄݨ ٻیٹھے، او آہدے حق چار یار سݨائی چھوڑ۔ ماشاءاللہ، اساں حضور دے چار یاراں دے نوکر ہیں، پنجاں تے 12 دے نوکر ہیں۔ سبحان اللہ۔ مفتی صاحب، حضور، ہݨ جیڑھا حسین ٻیٹھے، ہتھ تلے نہ رکھیسی۔ ہاں، جیڑھے میں حق، برکت حسین دی پڑھنی ہے، تے اللہ دی قسم ہے، برکت ساری حسین دی ہے۔ مرشد دے آستانے وسدے پن، برکت حسین دی ہے۔ ساری برکت حسین دی، ساری برکت حسین دی، ساری برکت حسین دی۔ او جیڑھا جو کلمہ پڑھدا، پڑھدا، پڑھدا۔ اچھا، ساری محنت حسین دی، ساری محنت حسین دی۔ او جیڑھا جو کلمہ پڑھدا، پڑھدا، پڑھدا۔ حسین بولو۔ ساری محنت حسین دی، ساری محنت حسین دی۔ میرا دانش سئیں، شعر تہاکوں سݨاوݨا چاہندا، میرا حسین کیڑھی شان دا مالک، حسین کیڑھے مقام دا مالک ہے۔ آؤ پھر جن ݙساوݨا چاہندا، او نانا جیݙا۔ واہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ نانا جیݙا پاک محمد، کل نبیاں دا نبی ہے۔ ماں جیݙی ہے، ماں جیݙی ہے فاطمہ زہرا، بابا ورگا دا نوکر ٻیٹھے، علی اکبر دا۔ ہائے ہائے۔ واہ، کیا بات ہے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ حسین دا سوہݨا پتر ہے، حسین دا سوہݨا پتر ہے، پوری شکل نبی دی ہے۔ واہ۔ بھائی جان، میں شعر پیش کرݨا چاہندا۔ اوہ جڳ دنیا تے۔ واہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ نعرۂ تکبیر، کیا بات ہے۔ پہلے سید ماشاءاللہ سخی سوہݨے، تے جیڑھا ہݨ سید آیا ٻیٹھے۔ اللہ دی قسم ہے، میرا ضلع مظفر گڑھ، ضلع راجن پور، ضلع ڈیرہ غازی خان، میں جتھاں ڳیا ہاں، حضور سید منظور شاہ صاحب اتھاں خطاب فرمایا۔ اے حسین دی برکت ہے۔ اے برکت حسین دی ہے۔ سئیں، ہک ٻال ٻیٹھے ہوئے، مولا علی دی شان سݨاؤ۔ اے شعر جیڑھا پڑھدا پیا ہاں، توجہ کریسو۔ میں ݙساوݨا چاہندا، ساری برکت حسین دی ہے، ساری برکت حسین دی ہے۔ پہنچے بھت کلمہ پڑھ ڳئے، پڑھ ڳئے، پڑھ ڳئے۔ ساری محنت، اچھا، ساری محنت حسین دی ہے، ساری محنت حسین دی ہے، ساری محنت حسین دی ہے۔ بھائی وسیم صاحب، ہک شعر پیش پیا کریندا، بھائی حاجی سجاد اللہ صاحب، میں کہنا تھا، او جݙاں ڳل شبیر دے۔ او خنجر چلے آزاد حسین، حسین دے میدان تے خون حسین دا ہے، میدان حسین، حسین دے۔ او چوطرف نگاہاں، او درد بھریاں، آسمان حسین، حسین کیتے، نیزے دی آمر نوک اتے، قرآن حسین، حسین کیتے۔ جیڑھا کلمہ پڑھ ڳئے، پڑھ ڳئے، پڑھ ڳئے، ساری محنت حسین دی ہے، ساری محنت حسین دی ہے۔ سید منظور حسین شاہ صاحب، آپ شعر سماعت فرمائیسو۔ میں کہنا تھا جڳ دنیا تے۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ کوئی بیمار ٻیٹھے، شفا ملسی۔ واہ۔ کوئی بے اولاد ٻیٹھے، اولاد ملسی۔ اے میں حضور امام عالی مقام دا لخت جگر۔ واہ، کیا بات ہے۔ اے علی اکبر دی شان پیا سݨیندا۔ سبحان اللہ۔ توجہ رکھیں یار، میں پڑھݨا چاہندا۔ جڳ دنیا تے منصب اعلیٰ سوہݨا پیر شبیر۔ جڳ دنیا تے منصب اعلیٰ سوہݨا پیر شبیر۔ اکبر بݨیا، اکبر بݨیا لال کہایا، نانے دی تصویر۔ علی اکبر دے سارے مچا کے سنبھالا کرو۔ اکبر بݨیا، اکبر بݨیا لال کہایا، نانے دی تصویر۔ او دنیا توں وکھری، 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 سخاوت حسین دی، ساری برکت حسین دی، ساری برکت حسین، حسین۔ نعرۂ تکبیر۔ پاک نبی دا او خلیفہ جئیں پہلے لبیک آکھی۔ تے جیڑھا اوکوں بھانپدا ودے، اوندے واسطے بھائی جان، اساں سنی جماعت اہل سنت ہک پیغام گھن تے آندے ہیں۔ اساں جیویں علی دے نوکر ہاں، اوویں صدیق دے نوکر ہاں۔ بھائی جان، ہݨ ہتھ چا تے ہتھ چار یار سݨیسو، کجھ میں وی تہاکوں ݙیکھاں، کجھ تہاݙی آواز میں وی سݨاں۔ حضرات توجہ رکھیسو، میں پڑھدا پیاں، صدیق وانگوں کوئی وی کائنی۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ صدیق وانگوں سئیں کوئی وی کائنی، یاری ایویں نبھائی وی کوئی نی۔ واہ، کیا بات ہے۔ تے نانگ عامر ݙنگیندا تھک پئے، صدیق کھری ہلائی وی کائنی۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ سئیں مرشد کریم، ہک کلام تے دعائیں ݙیسو۔ پورے پاکستان اچ اے کلام میرا چلدا پئے، زیادہ تر بابا فرید چینل چلی پئے۔ انشاءاللہ یوٹیوب تے اے کلام سݨسو اور میسج کریسو، انہیں تک میسج پہنچے۔ جیڑھے حضرت ابوبکر صدیق دی شان اچ بھونکدے ودن، پتہ لڳ ونڄے سنی حضور دے ناموس تے وی پہرہ ݙے سڳدن، شان صحابہ تے وی پہرہ ݙے سڳدن۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ہݨ مل کے میرے نال پڑھݨے۔ اصحاب نبی دے سارے، اصحاب نبی دے سارے، جیویں چندر نال ستارے، ساکوں لڳدن چاند توں پیارے۔ صحابہ دا نوکر ٻولے، حق چا چیا، حق چا چیا، حق چا چیا، حق، حق، سچا سنی ہتھ چاوے، حق، حق، آواز مدینے ونڄے۔ ہݨ شعر میرے کول ست، پہلا تے آخری شعر۔ بھائی جان، میں پڑھنا چاہندا، واہ عشق صدیق ݙکھایا۔ واہ، سبحان اللہ۔ نہیں آیا، مزہ نہیں آیا۔ درگاہ شریف والو جی، میں سݨ دو، وہ سݨو، وہ سݨو۔ بھائی جان، واہ عشق صدیق ݙکھایا۔ ارے وسیم، واہ عشق صدیق ݙکھایا۔ سرکار کوں مونڈھیاں چایا۔ ہائے ہائے۔ اللہ سائیں تیرے نبی دے یاراں دے یار دے نوکر بݨے ٻیٹھے۔ اڄ رات اکھ بند تھیوے، کھلے تے یار دا دیدار تھی پوے۔ کہنا چاہندا، واہ عشق صدیق ݙکھایا، سرکار کوں مونڈھیاں چایا۔ توڑے نانگ ݙنگیندا رہ ڳئے، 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 نہیں پیر صدیق ہٹایا۔ اڳے سپ دے غار دے وچ پیا یار وانگ دیوار کھلووے۔ قاری وسیم کولوں پچھو، رات میں شان صحابہ پڑھی ہے وسندے والی۔ حضور دے غلام 45 منٹ شان صحابہ میرے کولوں سݨی۔ اللہ دی قسم ہے، میں نہیں تھکدا، بس تہاݙی سبحان اللہ میرے کوں ملے ونڄے۔ بھائی جان، اڳے سپ دے غار دے وچ پیا یار وانگ دیوار کھلووے۔ رڄ رڄ ویکھے یار دا چہرہ، رڄ رڄ، رڄ رڄ ویکھے یار دا چہرہ، نہ تاب اکھیں دے دھووے۔ پاݨی لے کے حاتم ہنجواں دا، پیا مکھ اپݨے نوں دھووے۔ او کہندے سب کجھ منگی آپ دعا سرکار۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ قاری صاحب، واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ منگی آپ دعا سرکار۔ واہ۔ منگی آپ دعا سرکار۔ منگی آپ دعا سرکار، ملا عمر فاروق جرار۔ منگی آپ دعا سرکار، منگی آپ دعا سرکار، ملا عمر فاروق جرار۔ سیدی آل دا وݙا حبدار، سیدی آل دا وݙا حبدار، سیدی آل دا او حبدار۔ حضرت عمر دا نوکر ہتھ چاوے، ہتھ چاوے۔ ہتھ چاوے، ہتھ چاوے۔ ہتھ چاوے۔ یار، یار، یار۔ میرے رفیق ظفر وی ہے۔ قاری وسیم، باقی میں کوئی ٹائم نہ ݙیساں، کیونکہ ٹائم ٻہوں گھٹ ہے۔ نعت نہیں پڑھدا، قرآن پڑھدے۔ جتنے ٻیٹھے ہو سارے مہمان نوازی کریسو۔ اے علی پور وینے اساں کٹھے۔